رات دے تقریباً 1 the time ہے۔ کم توں واپس ولے ویندے ہاسے تے سعودی عرب دی روڈ دے جیڑھے نظارے ہن، او تہاکوں اڄ چیک کرویندے سے۔ الفیحہ توں النوریہ تک دا ولاگ ہے۔ السلام علیکم۔ ہاں تاں دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے کہ سب خیر خیریت نال ہوسن۔ دوستو، سعودی عرب دے وچ رات دا جیڑھا ولاگ ہے نا، اے سامݨے حرم پاک دا مکہ کلاک ٹاور نظر آندا پئے۔ او ہک پہاڑ دے اُتے نظردا پئے۔ اساں اے you turn کرݨے نا، ٹرن کرݨے تلے آوݨے مدینہ روڈ دے۔ تے لیکن رات دے 1 the time ہووے، چاہے 2 دا تے چاہے 10 دا ہووے، سعودی عرب دی روڈ دے اُتے ہر وقت رش ہی رہندے گݙیاں دا۔ اے اساں تلے پہلے کبری دے اُتے ہاسے، ہݨ تلے آ ڳئے سے۔ اے النوریہ دو اے رستہ ویندے تے اے مدینہ روڈ وی ہے۔ ساݙے پچھلی سائیڈ دو مکہ ہے، پرلا روڈ جیڑھا ویندا پئے او مکے پاک ویندے، لیکن اے مدینہ ویندے۔ تے ماشاءاللہ رش چیک کرو تساں روڈ دے اتنا۔ تے الحمدللہ مناظر وی بڑے پیارے ہن، خوبصورت ہن۔ اے انہاں دے اُتوں کبری بݨی کھڑی ہے روڈ کراس کرݨ واسطے، کیونکہ اے خط سری ہے نا، اتھاں اگر ایویں روڈ توں نہیں کراس کر سڳدے۔ اے پاکستان نہیں کہ جتھوں مرضی جیویں دل آوے کراس کیتی ونڄو۔ اتھاں ہر چیز ترتیب نال چلݨی پوندی ہے۔ لیکن اگر تہاکوں ویڈیو پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن ضرور دبا ݙیسو تے ویڈیو دوستاں وچ ضرور شیئر کریسو۔ رات اے چاہے ݙینہہ اے، اتھاں کر بالکل برابر ہی رش رہ ویندے۔ اے اساں نوریہ اشارے تے، حاجی صاحبان عمرے واسطے ویندے پئن۔